أليس هذا غريبا؟ Isn't that strange? أليس هذا غريبا؟ أليس هذا غريبا؟ أليس هذا غريبا؟ أليس هذا غريبا؟ Isn't that strange? أليس هذا غريبا؟ أردت أن أطمئن عليك. I want to see how you were. أردت أن أطمئن عليك. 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 I want to see how you were. أردت أن أطمئن عليك. لم أقل ذلك. I didn't say that. لم أقل ذلك. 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 I didn't say that. لم أقل ذلك. أعطنا بعض الخصوصية. Give us some privacy. أعطنا بعض الخصوصية. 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 Give us some privacy. أعطنا بعض الخصوصية. بكل سرور. With pleasure. بكل سرور. بكل سرور. بكل سرور. بكل سرور. With pleasure. بكل سرور. يجب أن أذهب. I got to go. يجب أن أذهب. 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 I got to go. يجب أن أذهب. لم أرى ذلك من قبل. I've never seen that before. لم أرى ذلك من قبل. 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 I've never seen that before. لما يجب أن أفعل هذا؟ Why should I do that? لما يجب أن أفعل هذا؟
لما يجب أن أفعل هذا؟ لما يجب أن أفعل هذا؟ لما يجب أن أفعل هذا؟ لما يجب أن أفعل هذا؟ Why should I do that? لما يجب أن أفعل هذا؟ مهما يحدث. Whatever happens. مهما يحدث. مهما يحدث. مهما يحدث. مهما يحدث. Whatever happens. مهما يحدث. لا أظنه يستطيع. I don't think he can. لا أظنه يستطيع. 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 I don't think he can. لا أظنه يستطيع. ماذا عنك؟ How about you? ماذا عنك؟ ماذا عنك؟ ماذا عنك؟ ماذا عنك؟ How about you? ماذا عنك؟ ذكرني من فضلك. Remind me please. ذكرني من فضلك. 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 Remind me please. ذكرني من فضلك. ألديك دقيقة؟ Do you have a minute? ألديك دقيقة؟ ألديك دقيقة؟ ألديك دقيقة؟ Do you have a minute? ألديك دقيقة؟ علينا تخطي هذا. We have to get past this. علينا تخطي هذا. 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 We have get past that. This. علينا تخطي هذا. كنت مفزوعا. I was freaked out. كنت مفزوعا. كنت مفزوعا. I was freaked out. كنت مفزوعا. كنت مفزوعا.
كنت مفزوعا. I was freaked out. كنت مفزوعا. دعني أسألك شيئا. Let me ask you something. دعني أسألك شيئا. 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 Let me ask you something. دعني أسألك شيئا. لست غاضبا منك. I'm not mad at you. لست غاضبا منك. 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 I'm not mad at you. لست غاضبا منك.